دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ اللہ دی ذات تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ دوستو، ایویں ہک ݙوہڑا میں میرے محترم ساݙے ایویں اللہ آباد دے رہائشی مہر خالد محمود صاحب دی نذر کرݨا پیاں، پنجاب پولیس۔ جو پہلے جرم ݙسا پچھے مالک ہئیں، جے مجرم ہاں میکوں معاف نہ کر۔ پہلے جرم ݙسا پچھے مالک ہئیں، جے مجرم ہاں میکوں معاف نہ کر۔ تیݙے نال محبتاں کر ٻیٹھاں، ایویں منٹ اچ کھاتے صاف نہ کر۔ تے تیکوں نی ٹھاہندی میݙے غیریں ٻہہ، میݙے بارے ڳالھ خلاف نہ کر۔ میݙے اݨ کھٹ پیار دا وزن تاں کر، انصاف کوں بے انصاف نہ کر۔ مہر صاحب، میں ٻیا ݙوہڑا وی تہاݙے محبتیں دی نذر۔ جیویں غیر دا ناں بدنام ہوندے، ہوندے اپݨے ہن جیڑھے لٹ ویندن۔ ݙکھ ݙیکھ تے سڄݨ پیارے وی بس راہ وچ چھوڑ تے پھٹ ویندن۔ ایویں نکمی عام جیں ڳالھ پچھوں کئی خون دے رشتے ترٹ ویندن۔ جیندے ازل توں اڄڑ نصیب ونڄن، اوہے جڳ وچ ہل اݨ کھٹ ویندن۔ جیندے ازل توں اڄڑ نصیب ونڄن، اوہے جڳ وچ ہل اݨ کھٹ ویندن۔ ہک ٻیا ایویں قطعہ تہاݙے محبتیں دی نذر، تمام وسیب دے دوستیں دی محبت دی نذر، جو سیر دے نال پا اڑدے رہندن، صدمے راہ اچ بڑدے رہندن، اݨ کھٹ بندے غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔